مرة نضرب شي تيشورت حياتي في الفيديوهات ديالي. ثاني اعلى قمة في هذه ديتها من واحد ال poteau، يا ربي تسمى، ديتها من واحد ال poteau كانت معلقه فيه وانا ديها، عييت ما نقلب على ما لقيتهاش. إن الله وإنا إليه راجعون. حياتنا. ما تصورش الشعب خاطر ممنوع. تحية تونس، والله c'est bien كي نشوف هكا. تحية تونس، تحية المغرب، والله c'est bien الواحد يشوف هكا، c'est bien. ثاني اخطر مسار، الاول كاين الفوق وهذا هو الثاني. بوكرنين. وثاني حاجة شنو درت؟ بوقرنين ولا شعبي؟ امنت راسي، مشيت عند l'assurance، عطيتهم 1000 درهم وقلت لهم ديروا لي l'assurance internationale في الدول كاملين، باش الا طرت لي شي حاجة الله يستر ولا مت يشدوا الجثة ديالي ويدوها فابور المغرب. حيت الا ما امنتيش راسك عند l'assurance غتقفر، غتموت في شي بلاصة، غتعذب والديك، والديك خصهم 20 مليون مع 30 مليون باش يجيبوا الجثة ديالك بوحدك emportée في الطيارة في السماء، ما كيجي معاك شي واحد، كيجيبوك بوحدك، طيارة خاصة وانت ميت ما كتحسش بالمتعة. برجولية بالنسنس عجبتني الخطوة منه هذه، انه خرج من المغرب جا لتونس. انا puisque هو ما شاء الله تعرف في اليوتيوب واحد، انا هذايا كان يمشي يسافر البلدان ويبدا يمشي يعمل في مغامرات خارج افريقيا وخارج المغرب وواحد وكذا، نتخيلوا يزيد يتعرف internationalement، هو معروف ما شاء الله، يزيد يتعرف اكثر. ثلاثة الدراري امنت راسي 1000 درهم، قالوا لك تعطيهم 1000 درهم كياخذوا عليك ديك مشى لاسيا. 30 مليون ديال التكلفة، الله يستر وصافي. كيفاش بغى يسكن راح يطلع يتشعب؟ يا ولدي يطلع يتشعب، تودي عنده فيديوهات يشوي كل اللحم صاحبي، ما عادش كان شفتهم. زين تاع السبيطار تفرجنا عليها. هذاك هو. طالع بيد وحده. لا عقرب مرة. وغادي بيد وحده، تخيل. عقرب تقرص فيه، حطها تقرص فيه تقرص فيه، وبعد شوية وكلاه. مشى لاسبانيا عمان. شو وين ماشي؟ شو وين ماشي؟ شو وين طالع؟ شي تحت. يا خونا يا هذا. واو. phobie نتاع وسيم توا من بعيد. انا ما نحملش نتفرج اصلا. الرجال عش normal هذا كيف هابط يطلع. what the fuck. تخيل معايا طالع بيد وحده. تسلق بيه حجره يا صاحبي، تسلق بيه حجره يموت. وليه والمشكلة عاني في الاعصاب تاع السيلفي هذيك معاناة هذا. معناها بيت برك يمشي، معناها بيت برك. صحيح. بالبيت واحدة صحيح. وين طالع يا خويا؟ هبط يسي c'est bon جاوك بيه. الصخر ليس شديد بقوة كله مشقق، في أي لحظة يطيح. بشرك بالخير يا صاحبي. تفرج تفرج. تفرج توصل. ايه متشقق بالحق. كيفاش طلع من غادي ومن وحل هكا قال لك وحل déjà وحل، هو déjà وحل. كيفاش هبطت الفيديو؟ والله يا خويا باش تطيح الكاميرا. الفيديو ما هبطش. الكاميرا خمم فيه هو. بالضبط، ما دام الفيديو هبط معناها راهو عاش وسلكها والكاميرا لابس عليها. صحيح صحيح. الحمد لله. باقي ما خصنيش نشوف تحت، اقسم بالله ما كتريقل. لازم تمشي لها تعمل حجه انت قبل. شوف تحت ما خصكش تشوف. كيفاش يعمل هذا؟ اوه يتلفت ما تلفتش، خلو اطلع. اطلع يا صاحبي ما تغزرش وراك يا صاحبي. اطلع يا صاحبي ما تغزرش وراك وكركح الكاميرا. ريحة الكاميرا غادي يمكن لي نطلع بسلام. بسلام. شوف سبحان الله العظيم، علاش ما عطاناش جدي؟ واو واو واو. واو. يضحك. طلوع سهل، المشكلة في الهبوط صحيح، الهبوط والصعيد. والله ما قدرتش نشوف تحت. طلوع طلوع ديما ساهل. دابا ما خصني نطلع من هنا ثاني. ايه ساهل نقزك هو. اما c'est bien الواحد يشوف جبل الشعانبي، اول مرة يشوف جبل الشعانبي هنا. حياتنا. ما تصورش الشعب خاطر ممنوع. تحية تونس، والله c'est bien كي نشوف هكا. تحية تونس، تحية المغرب، والله c'est bien الواحد يشوف هكا، c'est bien. GG بالنسنس. عمركم شي واحد. المزيد من التشجيع والله والتقدير والاحترام. الكاميرا ويد كيتسلق بها. لا. يوسف فوق التفكاتي. الله يستر صاحبي وحق الله. زرت الاسد في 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 في, في. جبل زغوان ثاني اعلى قمة في شمال افريقيا. ثاني اعلى قمة، ثاني اعلى قمة جبل زغوان، مش شعبي معناها. شوف شوف شوف. صدق ولا متخيل؟ بس نوريكم بالله باش ما تشوفوش الحجر. شوف، شوف. هسه في المونتاج. فرش الحجر اسود. شفت الحجرة هذه وما تثقش فيها، الله يستر، تشد فيها. صار بعد ما يطلع يلقى من تالي هكا ساهلة الطلوع والهبوط. شيء الاخر. هذه الشيء عمرك تشد في حجره. هذا جبل بوقرنين. لا لا. كنوصيكم زعما ما ديروش بحالها هكا نص صافي. ترفلقاوي يطيح ساعدك. وطالع بكاع. اه يسكت هو. قربت قربت، الحمد لله قربت. Shit، شوف وين طلع. What the fuck يا صاحبي، what the fuck يا بن نسنس. ما ضربت، تخيل معايا يلاه ضربت النص ديال الجبل، شوف شحال باقي النص، تخيل معايا بقى غادي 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 تنوصل النص اللي باقي. غادي الكل. اكيد هو ماذا بيه كان فما جبل ثالث يزيد يطلع له. مهبولة. نشوفوا كيف شابك. وراء ظهري ساتبع ظهري. هوك فإن الله وإنا إليه راجعون. المشكل شوف ثبت في الحجر كله مشقق. انا اذا شوف شوف شوف. اذا نعمل حاجة نسلق شجرة. اخي في حاجة تضرب ركبتك وركبتك كدير بوحدها بحال هكا. يا اخي بحاجة يوقف على حجر انت. اصعب شيء. هبطش. What the fuck، المنظر من هنا يرعب. بسم الله. بالضبط كان كيف يطلع جي توا ذا؟ كان جي عطسة، هو غادي يحب يعطس، شو يعمل؟ لطف عليك. يعمل cancel. إيه دي كيفاش باش يطلع هذا توا وين؟ اي تو normalement ما يوحل، ما ينجمش يطلع صحيح. فرش يعمل، فرش يعمل، فرش. سبايدر مان ولا فرش يعمل. والله يحب يموت والله. هذه البيته ديال ال miniature، فهمتوني؟ ديال ال miniature. زوينة، حسيت بعد مرات كانت الصورة هذا المصور. واو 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 واو. غادي طالع، والله ما عارف في غادي، لا اعرف وين ذاهب. ناري. يا صاحبي ربي يقويك وربي يحميك يا صاحبي، اقسم بالله. خويا تفرج فرج فرج فرج. What the fuck. قال لك يعطس رحمك الله بالرسمي. واو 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 واو. Professionnel تاع تسلق قرقني سبات. يا سوى والله العظيم سيد عريان. الحمد لله الحمد لله. Partie two سالات. و تفرج وين تفرج. شدني claquage، تسنج هون، حصل لي تسنج عضلي هون والله اقسم بالله حصل لي احنا هون. عندنا تشنج في عقولنا تو. وما خصنيش ندير معاه بالي. حسيت في Uncharted ديما وين ما يجي يتسلق يلقى بلاصة يحط عليها يده. Shit جاي crampe. انا دابا سخون، اعمل جسمي فمو ساخن، ولكن عندما ارتاح تسنج عضلي يزيد يرتفع الما. حاب اشوفك كيفاش جابت انا الهبوط ولا القمه لهنا. 90 عندهم تما مرونين بوات. صوت موتور. الصقر لا طيارة. هليكوبتر ظهر لي. الصقر. هليكوبتر. تفرج تقول بال Google Maps تشوف من فوق. ادرينالين ما شاء الله. الفيديو سبحان الله، شنو الصورة ما ساهلاش نغلط. دابا اش غادي ندير هاد الدراري؟ نضرب واحد السيلفي هنا زوينة باش تبقى ذكرى ملي نكبر. اللي قعدت غادي بات غادي. هذا قعد لهنا. ونعاود نطلع ونعاود نهبط ونعاود نطلع. صافي Google Maps هي اللي غتعطيكم شنو. تيشيرت تونس. ختامها مسك. Good job والله. تصفيقه من عند خوك وسيم. يا الهي والله كون عطاتني فرصة، كون ما كانتش الفيزا على الجزائر والله تنجي عندكم بالله، ولكن بلادكم دايرة الفيزا ما عندي ما ندير. Good job. اول مرة نضرب شي تيشورت حياتي في الفيديوهات ديالي، اول مرة في حياتي ضربت تيشورت، اول تيشورت اللي غادي نضرب في الفيديوهات تيشورت تونس. ثاني اعلى قمة في هذه ديتها من واحد ال poteau، يا ربي تسميتها منه واحد ال poteau كانت معلقه فيه وانا ديتها عيت ما قلب على ما لقيتهاش. هاكا نضحك هاكا نضحك. Good job، تصويره مزيانه هذه، تصويره مزيانه هذه برج. Nice، باهيه منه باهيه منه باهيه منه. Good job. بصح حبينا نشوفوا الهبوط. الفيديو الجاي. حامك عرفتي باش فكرتني هذا. مريض والله مريض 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 مريض. الدراري ندير هكا وغادي نهبط، كاين البرد. غادي نهبط. لا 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 عندي واحد 4 السوايع. ديال الهبوط باش نهبط 4 السوايع، غنضرب هكا ونعاود نضرب هكا ونهبط ونطلع ونهبط ونزيد هكا بحال اللي غندانسي، فهمتيني؟ غندير ال danse. يلا الدراري، نتلاقاو في فيديو جديد، في مغامرة جديده. هبط الفيديو، برجولية برجولية good job. فيديو يخوفوا صاحبي، فيديوهاته مش لعب. برا ولاد، تقابلوا غدوه ان شاء الله. thank you so much. ما تنساوش live stream كيف ما كل نهار، 8 بتاع الليل، 7:30، في كيك وسيموس تي في. thank you all. تصبحون على خير يا اصدقاء، ملتقانا غدا ان شاء الله في بث مباشر جديد.